نٿي سجهي راهه ڪيئن ڏسان محبوب ماڻهن ڪئي آ مهر چئي پنڌ منهنجي واهه آهين هڪ الله مدد ڪر مجبور. اصل اليڪشن ته هي کٽي ويا. هن جوڙي کي دل جي گهراين سان شادي مبارڪ. اڄڪلهه اهڙا ماڻهو تمام گهٽ ملن ٿا جيڪي هڪٻئي کي پسند ڪرڻ کان پوء نڪاح بابت سوچين ورنه اسان جي ملڪ ۾ اڪثريت فحاشي جا رستا ڳوليندي آهي. هتي نڪاح ڪرڻ وارن تي دنيا ٺٺول ڪندي آهي. شڪارپور جي استاد school teacher, assistant presiding officer ladies booth ۾ duty دوران اميدوار جي پولنگ ايجنٽ جي عشق ۾ گرفتار ٿي نڪاح ڪري ڇڏيو. پير راهب علي، قومي حقيقت، شڪارپور. اگر جي ٿئي به ٿو ته مون کي نه سڏي ٿو ۽ ٻيو ته دلبر ڪنهن ڏي اچي نه وڃي ٿو ۽ ٻيو ته دلبر ڪنهن.